تیں کشے آکھیا سلطان کوں، تیݙا میں لتاں ہی ٹک گھنساں، ہتھ ہی کپ گھنساں، اکھیں کڈھ گھنساں، او میݙا بھرا ہے، جگر ہے۔ سمجھ آ ڳئی؟ یار، میں تاں اوندی جان دا دشمن بݨ ڳیا ہامی۔ کہیں کوں وی آہدا کھڑے تیں سلطان کوں ہتھ لایا۔ میکوں لڳدے میکوں ایندے بارے غلط فہمی ہے۔ اے تاں میݙا ٻہوں چنڳا دوست ہے پیا۔ میکوں لڳدے اچھا دوست ہے۔ میں تاں سل مریندا پیا ہامی، ایکوں ختم کریندا پیا ہامی۔ پرلا تاں کہیں ٻئے کوں تڑی ݙتی کھڑے۔ اوں آکھے تیں سلطان کوں ہتھ لایا، اکھیں کڈھ گھنساں۔ یار، تاں اے اچھا انسان ہے۔ چلو، ازما گھندے ہیں۔ اچھا، سلطان کوں توں مارݨ ویندا پئیں، میں پہلو تیکوں مریساں، تیݙا بچ کائنی۔ ہاں وے، سلطان کوں مارݨ والا توں بندہ ہیں، توں بدمعاش ہیں۔ ہٹ ونڄ توں، ہٹ ونڄ میݙے رستے توں، توں مردیں کیویں؟ اوندی تاں میݙی ٻہوں وݙی دشمنی ہے، میں اوکوں مار کے ویساں۔ جے تک میں جیندا سلطان کوں کوئی ہتھ نہیں لا سڳدا، توں پہلو میݙا خون وہا، مار کے ویسیں، پچھے توں سلطان دے ویسیں، ورنہ توں نہیں ونڄ سڳدا۔ بس۔ عمر ساری۔ ہاں دوست، تیݙا اتھاں کیویں آوݨ تھئے؟ میݙا آوݨ تھئے، اڄ میں ٻہوں وݙا کم کر آیاں۔ تیݙے دشمن فانی کوں مار آیاں۔ تیکوں مارݨ آندا پیا، پتہ ہے تیکوں؟ سچی؟ جی ہاں۔ فانی میکوں مارݨ آندا پیا ہے؟ مر ڳئے، مردار۔ فانی مر ڳئے؟ فانی مر ڳئے۔ اچھا یار، تیݙے احسان ہن، میں ساری اوئے زندگی بھراویں اچ احسان کائنی ہوندے۔ میں تیݙی ساری ڳالھ سݨ آیا میں، جیڑھے تیݙے نال فون تے رابطہ کیتی کھڑا ہے۔ تیݙے احسان ہن، میݙی جان بچائی۔ حلالی، سنگت کیتے جان ہی حاضر ہے۔